عزیزان، سلام. من جوزف هستم، از انگلیس. زبان گیلکی رو دارم یاد می‌گیرم و جزء تیم گیلک مدیا هستم. من خیلی دوست دارم مردم گیلان را و تمام زحمت‌هایی را که در بیجار می‌کشید، من آشنا هستم و می‌خوام برای شما دعا بکنم. ای امی پئر، کی آسمانأنٚ درون ایسه‌یی و قدرت و برکت تی پر محبتٚ دسأنٚ درون نهه. پئر جان، تره شکر کونیم بهارٚ وسی کی بوگوذشته و تو امی ورجه ایسه‌بی. تی جا خوأهش کونیمی کی تی بارانٚ رحمته امی زحمتکشٚ مردمأنٚ بجارأنٚ سر بوارأنی، کی تابستانٚ گرما جا زله بوستید و تشنه ایسید. هو مردمأنی کی تو قوت بدیی تا خوشأنٚ بجارأنه بکارید و هسه چشم انتظارٚ تی وارش ایسید کی نه فقط اوشأنٚ زیمینأنه سیرابَ کونه، بلکی او قلبأنی کی تی رافا ایسه‌یید و چوم به تی رحمت بودوختید و اوشأنٚ اومید به تو ایسه، تی برکتأنٚ جا سیراب بیبید. ایمأن دأریم کی تو زحمتکشأنه بی‌جواب نأنی و برکت و رحمته اوشأنٚ زندگیأنٚ دورون جاری کونی. به نامٚ عیسای مسیح. آمین.